كيفكم؟ عجبكم فيديو جديد تحت جديد. اليوم عندنا Among Us. لا تنسوا ال like واشتراك وتفعيل جرس التنبيهات حتى يوصلكم كل مكان. Okay، يلا خلينا نبدي. لازم ندوس اول واحد، دوس بالنص. دوس هذا اول واحد لازم تدوسونه. خلينا نبدي اللعبة وارجع لكم. Okay شباب بنات، رجعنا وياكم. يلا مع شخصية الشرطي، لأن أنا يعني عصبية وملكة عيني، يعني عنادكم فلفل فلفل فلفولة. يلا طبعا بدينا. ليش ما خليتونا Among Us؟ والله اللي خليتونا Among Us كان ذبحتكم ذبح مال، والله ما ادري. يلا هسه خلينا نبدي معنا. يمه راح لكم حاضر فكركم. هذول وين راحوا؟ حتى ما يصفر، المفروض ما ايش طلع؟ لا لازم نعيدها. Okay رجعنا من جديد، حرامات بس مو مشكلة. اهو لوني ازرق، كان احب ازرق فاتح، ماخذين ازرق فاتح. باع شلون اخذه؟ عبالهم همج. Okay هاي ام الوردة الازرق فاتح، اذبحك صدق. والجبن هسه وين اروح؟ حقني يمكن شلون انكلبت؟ يمه اختفى، وشو تحول؟ انا متأكد. يوه ذبحني والله، عرفته من تغير اني عرفته والله، اول ما تغير اني عرفته، صدقوني فدوة والله. اني هو اول ما تغير شخصيته شفته، لو ما واقفه يمي با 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 عشان اطير. الله يرفقك ان شاء الله. طاح حظك والله، حظ فقرك. عمل بعد ما تعيده، حاطت لك انا مخك جايف عفن، خلتني اطير معفن. لامك ام المسابحتك سليم 100 سنه. هاي اختي تصور. هذا ما يطير، بسيط. اني عنك كذا ما اقول انت فلان اطلع سهره بسيط. انا ما اعرفك، انا ما اعرفك. عبالك وينك؟ الزربة خفت. لقيتك من الزربة. أنا عنك أنت وأمك كذا ما أذبحكم، بس تدلني على بيتك أجيك قبل. أني وطلقاتي. يلا عاد فضني، شو السالفة؟ السلام عليكم. هذا هم ويانا. انت صديقي، شو انت واقف؟ واقف مثل المطر. okay guys، خلينا نبدي في التحدي. wow، بس لا شخصيتي تغيرت. لا، الحمد لله وشكر، ما تغيرت شخصيتي. okay، خليني نبدي. هذا خطية شاشته مكسرة لان اندعم في السيارة وشاشته انكسرت. كل ساعة يجيني واحد لزقت. okay، طبعا اني عصبية وملكية، ملكية، العفو، سامحوني، الملك، الملكة، عفو. okay، شنو رايكم؟ هذا احلى احمر، احلى، عيني عيني عيني. ف انا عناتكم، العفو، على عنات عم قص، يعني ما انا عناتكم حبايبي. فاني جاي اتعب واصور هواية، بس انه اني استحي انا اطلع وجهي، طبعا ما اقدر، يعني احاول اطلع يعني زين. فجاي اصور هواية، يعني اكثر عندي بدي يعني 2000 مشاهدة، يعني انتو اللي تعرفون. okay، كو من ذني البقية. خلينا نلعب غير لعبة، هاي ضوجتني بالسبت. ان شاء الله اسوي لكم، شو اسوي لكم؟ والله ما ادري، نسيت. هلا بالعيال، هاي انا رسمته، صدقوني هاي انا رسمته. شوفوها ايش قد حلو، هاي وجهه فشي. okay، خلينا نشوف اللي بعده. هاي هم اني رسمتها، شنو رايكم بيها؟ ذيك البنية لو هاي البنية بدون راس، راسها مربع ابيض. okay، شنو رايكم يا شباب يا حلوين يا بنات؟ okay، شنو عجبكم؟ هاي بنية لو هاي بنية لو هاي بنية؟ شنو عجبتكم؟ يلا، هاي حلوة لو ذيك حلوة؟ بس هاي شوية مغوش، ما تبين، عبالك عيونك مغوش، العفو. okay، وصلنا نهاية الفيديو، اتمنى يا رب عجبكم. لا تنسون احلى like واشتراك وانشروا مقطع في كل مكان. okay حبايبي، لا تنسون ال like، انا جاي اتعب ترى هواية، بالقوة وصلت 2000 وانتو ساعدتوني معاكم. يلا peace على قولة مودي. يلا مع السلامة في الدواء.